تے ہݨ میں ثاقب کوں نال گھن تے میں ویندا پیاں گانے دی شوٹنگ کرݨ۔ اساں شوٹنگ والی جا پڄ آئے، شوٹنگ کریسوں اساں کماند دے وچ۔ تے کجھ سین ہنوں شوٹ کریسوں تے کجھ سین جیڑھے نا او ٻاہر دے۔ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرینے، امید کرینا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ اڄ دا ولاگ سٹارٹ کرینے۔ تے میں ویندا پیاں پاݨی بھرݨ، ڄلدے پئے، گھر دا پاݨی تھئے پئے ختم۔ تے میں آکھیا ڄلدے پاݨی وغیرہ جیڑھا ہے نا او بھر آؤں۔ ہݨ ڄلدے پئے پاݨی وغیرہ بھرینے، پاݨی بھر تے ول واپسی آسوں تے بقایا جیڑھے کم رہندے پئے او کم۔ پاݨی وغیرہ بھر تے ہݨ ڄلدے پئے گھر۔ گھر ڄلدے پاݨی سٹینے تے بقایا جیڑھا کم ہوسی او ڄلدے کریسوں۔ تے نہر ہی واہندی پئی ہے، نہر آئی بند، ہݨ ہفتہ کھن تھی ڳئے نہر آ ڳئی۔ ہݨ بجائی دے دیہاڑ ہے نا، نہر آ ڳئی ہے۔ پاݨی وغیرہ بھر تے آ ڳئے سے، ہݨ میں ویندا پیاں شنال تے، دوست کوں ملݨے، اوندے نال کوئی کم وغیرہ ہئی تے او کم کرݨے، ڄلدے پئے دوست کول تے۔ چوپے لڳدے پن، چونا چوپے لیندا پئے۔ احمد، احمد کیا کرݨا پئے؟ ہاں او۔ پاݨی لاوݨ آیا نے؟ ہاں۔ ہیلو۔ احمد، پاݨی لاوݨ آیا نے؟ چوپے لاوݨ آیا نے؟ کیڑے ویندا پئے؟ پاݨی وغیرہ لا تے کھیلاں کوں تے اپݨے جیڑھا وگھا ہئی اوکوں چوپا شوپا لوا تے پاݨی لا تے میں تھی ڳیا ویلھا تے میں ہݨ ویندا پیاں آیا کھڑاں روڈ تے، تے میں ویندا پیاں وستی ملوک۔ وستی ملوک ڄلدے کوئی ݙو چار کم ہن او کرݨے تے ول واپسی آوݨے تے اڄ ہک ٻیا کم وی کرݨے، او کم اڄ لازمی کرݨے، ہر صورت وچ کرݨے۔ او تہاکوں میں اڳاں ڄلدے ݙسینا کہ او کم کیہاں ہے۔ وستی ملوک ڳیاں، اُݙے کوئی ہن کم تے اُݙوں تھی تے میں واپس آ ڳیاں۔ تے ہݨ میں ثاقب کوں نال گھن تے میں ویندا پیاں گانے دی شوٹنگ کرݨ۔ تے اڄ اساں تہاکوں ݙکھیسوں کہ گانے دی شوٹنگ کیویں تھیندی ہے، اوندے وچ ایکٹنگ وغیرہ دا کیا رول ہوندے۔ تے اساں گانے دی شوٹنگ ہی کریسوں، نال جیڑھا ولاگ ہے او ہی اساں اپݨا بݨیسوں۔ تے ثاقب کوں میں کیتی وینا، اے میری کیمرہ مینی کریسی، ولاگ دی کریسی تے گانے دی جیڑھی شوٹنگ ہے اوندی کیمرہ مینی کریسی۔ تے اے ساݙا سٹینڈ ہے تے بقایا جیڑھا سامان ہے او سب ثاقب وغیرہ چاتی آندے۔ او سامان وچ کیا کیا ہے؟ شیشہ ہی ہے پیا تے کنگھی ہے پئی تے اوندے ساکوں ٻیا سوٹ اساں تبدیل کریسوں تے او سوٹ ہی اساں نال چاتی وینے۔ تے سارے تیاری وغیرہ اساں ہݨے آ تے اتھ کن اڳاں ونڄ تے ہݨے جتھے شوٹنگ کری ہݨے ونڄ تے تیاری کریسوں، تیاری کر تے ول تہاکوں ولاگ وچ ݙکھیسوں کہ گانے دی شوٹنگ کیویں تھیندی ہے۔ اے گانا سپیشل پردیسی بھائیاں تے ݙوجھا میں ٻیا کجھ نہیں آہدا، اے سپیشل گانا پردیسی بھائیاں کیتے ہوسی تے عید دے حوالے نال۔ تے شوٹنگ کریسوں تے ول ایکوں 29 روزے کوں، 29 روزے دی شام کوں یا 30 روزے دی شام کوں ایکوں اساں اپݨے چینل تے اپلوڈ کریسوں۔ اساں شوٹنگ والی جا پڄ آئے، شوٹنگ کریسوں اساں کماند دے وچ۔ تے کجھ سین ہنوں شوٹ کریسوں تے کجھ سین جیڑھے نا او ٻاہر دے، او ٻاہر شوٹ کریسوں۔ ثاقب ہک سٹینڈ کھولے، او رکھ ݙے کپڑا۔ اساں تیاری وغیرہ ہی کریسوں اپݨی شوٹنگ دی، تے ثاقب کوں میں کہ اے سامان وغیرہ رکھ ݙینا۔ تے ایکوں سٹینڈ کوں کھول، سٹینڈ کوں کھولے نا۔ اے توں اے کیمرہ پکڑ، میں میں سٹینڈ کوں کھڑا کرینا، ایکوں لینا تے ہیندے اتے ول کیمرہ سیٹ کریسوں ذرا۔ سٹینڈ وغیرہ اساں تیار کر ݙتے تے ایکوں اے بالکل نہیں کیمرہ رزلٹ وغیرہ صحیح آسی تے سارا کجھ نہیں ٹائٹ آسی۔ میں کہ ذرا لش پش کر گھنوں نا، کیونکہ جیڑھی آپاں ویڈیو شیڈیو شوٹ کریسوں نا، ہمیں تھوڑی لش پش ول اے حساب نال کجھ ہووݨا چاہیدا۔ تے کنگھی وغیرہ ہی ݙے گھنا ہے تے اوندے وچ اوکے تھی وینا بالکل زبردست تھی میں۔ تاکہ ذرا بالکل کنگھی شنگھی ݙے گھدی، ہݨ بالکل ہیرو لڳدا پیا۔ تے بقایا ہݨ جیڑھا بقایا کم ہے نا، او کر ݙینا، ول شوٹنگ وغیرہ جیڑھی او شروع کرینا۔ سٹینڈ وغیرہ لا ݙتا ہی۔ میں ہک دفعہ ول شیشہ وغیرہ چیک کر گھناں، ݙیکھ گھناں تاکہ کوئی ٹینشن شینشن نہ تھیوے۔ بالکل ہݨ زبردست ہے، اوکے ہے۔ آپاں ہݨ کیمرہ شیمرہ اتوں ہی ریڈی تھی ڳئے تے ولاگ دا اوہے ثاقب کیمرہ سٹارٹ کر تے بالکل ریڈی کھڑے تھیا تے ہݨ جیڑھی نا ایکٹنگ وغیرہ ہݨ آپاں گانے دی شوٹنگ شروع کرینے ہیں۔ گانے وغیرہ دی شوٹنگ کر گھدی تے میں ہݨ کپڑے تبدیل کریندا پیاں۔ تے کپڑے وغیرہ تبدیل کر تے ہݨ چلدے ہیں گھر۔ گانے وغیرہ دی شوٹنگ جیڑھی ہے او مکمل تھی ڳئی ہے۔ اے جیڑھا گانا ہے تے اے آسی اپݨے چینل اتے تے ول تہاݙے نال مکمل جیڑھی ویڈیو نا او تساں ہی چینل تے ہی ݙیکھ سکسو۔ ایں کم کیتے بڑی محنت کرݨی پوندی ہے۔ کم کوئی وی ہووے، محنت لازمی کرݨی پوندی۔ کوئی کم ہی ہووے، اوندے تے محنت لازمی کرݨی پوندی ہے۔ کوئی کم ہی ہووے، اینی ون کوئی کم ہی چا گھنو۔ سٹارٹ ہے۔ اے ہݨ سامان وغیرہ آپاں کٹھے کرݨے پئے ہیں، کپڑے وغیرہ میں چینج کر گھدن تے سامان وغیرہ ہݨ سب چلدے ہیں، چا تے ڄلدے ہیں گھر۔ اے کپڑے دا سوٹ ہئی، اے چینج کیتا ہی نہیں۔ تے اے جیڑھا سامان وغیرہ باقی ہے، شیشہ تھی ڳیا تے بقایا جیڑھا سامان تھی ڳیا، اے ہݨ چیندے ہیں، شیشہ کنک تھی ڳئی۔ تے گانے دی شوٹنگ جیڑھی نا، او مکمل تھی ڳئی۔ تے اے ہے اپݨا سٹینڈ۔ تے اے سٹینڈ، ہیندے اتے آپاں ویڈیو وغیرہ اپݨی مکمل کیتی ہے۔ تے ہݨ ایندا کم ختم تھی ڳئے، ایکوں ہݨ چا تے سارا کم ایندا کلوز کر ݙتے آپاں۔ اے ہݨ تھی ڳئے بالکل اوکے، اے ہݨ کٹھا تھی ڳئے بالکل۔ تے ویڈیو وغیرہ دی شوٹنگ مکمل کر تے ہݨ آپاں ڄلدے پئے ہیں گھر۔ تے ہیں ویڈیو دا کرینے ہیں اینڈ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ تے اللہ سائیں ہر کہیں کوں خوش تے ہسدا وسدا تے آباد رکھے۔ ہݨ ساکوں ݙیو اجازت تے ول ملدے ہیں اڳلی ویڈیو۔ تب تک کے لیے اللہ حافظ۔